بسم اللہ الرحمن الرحیم۔ ما ٹک ٹاکو کیہ ژورگینی کی اسومی اوا نبی مہربانو ای حدیثو پِستے کوٹ کوریک مݰکیمان۔ ہے حدیثو چترالی استاذ تان پزار بیان نوکویان یا خو کیہ دشمنان تان ووݰکیہ بیان نوکورونیان۔ کندوری کی ژورگینی اسومی پِسہ ہیہ ویڈیو لوڑیکار اچی پِسہ تان ہے حدیثو ہو ترجمو ہو تشریحو پِسہ ایجوکیٹڈ پِسہ ہو لوڑیکو بومی۔ اللہ تبارک و تعالی قرآن مجید ران کی یا بنی آدم قد انزلنا علیکم لباسا یواری سوآتکم وریشا۔ اے ابن آدم او تبچران کی ای ہتے اشناریو افخمیتم کی ہتے پردو یا ہتے لباسو افخمیتم کی تو ہتے ذریعتان بدنو تو پردہ کروسن۔ جو زیب و زینت ہیا زیب و زینت کیا کی شیر ہیا تن موشو بچے بوئی جائز صرف تن موشو بچن تو ہمو غیران پشتا تان بدن و زیب و زینت کوری خوشبو تان سم لگے تو ات تن نسبی کنو بس۔ نبی مہربان تے عورت تیرے کراسور کیا عورت کی درار بیر نسران تان سم خوشبو دیتی بیران کدا و کدا ہسے ہموش ہسے ہش یعنی تے عورت تے زناکار راسور۔ اور حدیث پاک ارشاد قرآن کی ونساء ہش عورتن بونی کی کاسیاتن عاریاتن اتت زپن جنی لیکن اتتن بدن چند گچی گوئی ہت زپ ہانی تھونگ بوئی کی ات زپن مجن عورت و بدن غچی گوئی یا ہانی ترنگ زپن جور کی ہت عورت و بدن و ساخت کیا کشینی آزاد ات غچی گونی۔ ممیلاتن مائلاتن ہمی تان ہے زپن انجی تان ہے فیشنن کوری رویان تان وش کی مائل کرونی یا ہمی تان سرو لکا حمید رویان خوشینی رویان وش کی مائل باک بونی۔ ہیا قسم عورتن برا خدای و پاک نبی ارشاد قرآن کی قیامت و انو سو جنت و وری کندوری دودیری مسافت گوئی۔ ہمی کم بخت عورتن ہتے وری ارد محروم بونی۔ لباس کیا کی شیر لباس ہیا عورت و زیور کیا عورت کی لباس پردہ کوری دنیا از کیا وقت کی رخصت ہوئی تان موش سم وفاداری اریر اور تان لباس و صحیح انجتائی ہیا ڈائریکٹ جنتی بیر۔ ہمو جنت و رہاری لکا پھاری کو رک یا جنت و رہا رکوٹ و کیا آنے کی تان موش سم وفادار بائی اور پردو سر دنیا زندگی کوری بغار۔ اور آتے جورگینی کہ آتے ٹک ٹاک آگیتی پورا چھوئی ڈاکنن سم کب دنین تیت ہتے الفاظ ان استعمال کرونین کی کیا الفاظ کی ایموش جو بوکو مجھے استعمال بیلک اور ہتے تاتے اندازہ ٹک ٹاک کو استعمال کرونین کی رویان تان وش کی مائل کرونین زپ ہشان جگونین کی آتے ڈاکن تان وش کی مائل بونین۔ اور کم بخت نوجوانان آتے دیا سنی کی آتے ٹک ٹاک انشی تان سرو وحش فیشن آنگونین کی تان سو مطلب ہش انداز اپناو کرونین کی کمورنن تان وش کی ہمیں دمائل کرا کا سنی ہمیں کم بخت کا کیا سنی ہمیں جنتو کیا کی ووری شیر کندوری مل اپت کیا برای ہسے ہمیں تانتے نصیب نو بوئی۔ ہیا پردو لو اوا نو دو من ہیا پردو لو نبی مہربان دویان ہیا پردو لو اللہ قرآن دویان اس پا دنیا کے زندگی کوریتم اللہ احکاماتا نبی و فرامین مطابق موجودہ زندگی کوری لکھ۔ اللہ تبارک و تعالی عمل کو توفیق دیار۔